بسم اللہ الرحمن الرحیم۔ خان محمد کمتر صاحب دا کلام۔ کرن دشمن وی تعریفاں، لیاقت اے جہی ہووے، پیش خدمت ہے۔ کرن دشمن وی تعریفاں، لیاقت اے جہی ہووے۔ پیغمبر مقتدی ہوون، امامت اے جہی ہووے۔ کٹن راتاں مصلے تے، کھڑوتیں پیر سڄ ویندے۔ کٹن راتاں مصلے تے، کھڑوتیں پیر سڄ ویندے۔ نہ اتنا جاڳ رب آکھے، عبادت اے جہی ہووے۔ جیڑھے کنڈے سٹن محسن ہووے، الٹا انہاں کیتے۔ جیڑھے کنڈے سٹن محسن تھیوے، الٹا انہاں کیتے۔ دعائیں نال الواوے، شرافت اے جہی ہووے۔ چلہے وچ بھا نئیں ٻلدی، پراݨا ٻوریا بستر۔ چلہے وچ بھا نئیں ٻلدی، پراݨا ٻوریا بستر۔ گداگر گھن ونڄن شاہیاں، سخاوت اے جہی ہووے۔ اشاراں نال چن لاہوے، جھلے طائف دے وچ پتھر۔ اشاراں نال چن لاہوے، جھلے طائف دے وچ پتھر۔ نہ ݙیندا بد دعا کہیں نوں اے، رحمت اے جہی ہووے۔ محمد اپݨے ہوندیں کر ݙیوے وارث مصلے دا۔ محمد اپݨے ہوندیں کر ݙیوے وارث مصلے دا۔ علی جئیں مقتدی ہوون، خلافت اے جہی ہووے۔ صحابہ توں جیڑھا اول، ریہا اول، ستا اول۔ صحابہ توں جیڑھا اول، ریہا اول، ستا اول۔ اٹھیسی نال اول دے، رفاقت اے جہی ہووے۔ خلیفہ خود ݙیوے پہرے ودا، چائے حال بکھیاں دے۔ خلیفہ خود ݙیوے پہرے ودا، چاوے حال بکھیاں دے۔ بھرے بیوہ دے ونڄ پاݨی، دیانت اے جہی ہووے۔ شہنشاہ کفر دے کمبدے، مگر پیوند کرتے تے۔ شہنشاہ کفر دے کمبدے، مگر پیوند کرتے تے۔ اٹھاوے ٻوجھ خود سر تے، عدالت اے جہی ہووے۔ جیڑھا طاقت دے ہوندیں وی کرے نہ جنگ مدینے وچ۔ جیڑھا طاقت دے ہوندیں وی کرے نہ جنگ مدینے وچ۔ ذبح پڑھدے قرآن ہووے، شہادت اے جہی ہووے۔ سکی روٹی جیڑھا کھا کے اݙاوے کوٹ خیبر دا۔ سکی روٹی جیڑھا کھا کے اݙاوے کوٹ خیبر دا۔ کٹے مرحب جیہاں دے سر، شجاعت اے جہی ہووے۔ کٹے مرحب جیہاں جیسا، شجاعت اے جہی ہووے۔ تیݙے رحم و کرم تے دید رکھدا پر خطا کمتر۔ تیݙے رحم و کرم تے دید رکھدا پر خطا کمتر۔ شفاعت چا کریں اس تے، رعایت اے جہی ہووے۔ نہ کھولیں عیباں دے دفتر، رعایت اے جہی ہووے۔